الحمد لله والصلوة والسلام علي رسول الله گروپ آپ مسائل اور انڪال گروپ ۾ سوال آيو آهي نماز ۾ خشوع خضوع تنهن کي توڙڻ واريون چيزون اچو سوال سڻو خوش آمديد جي سوال مولانا فرمايو. صاحب ٻيو ته هي سوال آهي ته ماڻهو نماز پڙهي پيا فرض هئي ڪا سنت هئي نفل هئي ته ماڻهو هڪڙو هٿ ته ڏاڙهي ۾ جوئي ٿو سڄي وار کنجي ٿي اچي هونئان ٿي هونئان ٿي هين آجا ڏاڙهي ۾ رڳو هين ڪڍين پيا هين. بس الله رحم ڪري نماز عبادت آهي اني عبادت ۽ ائين ڪيو تعبد الله ڪانڪ تراه گويا ۽ الله کي ڏسو پيا جي آڃون اکين الله کي نٿيون ڏسين يقين رکو الله تعالي کي سامهون ۽ اڀا آهيو اني الله کي ڏسي پيو. اڪثر ڏٺي ۾ اچي ٿو الله جي مثال اونچي آهي پڻ ٻئي حرڪت ڪنهن قيمتي ماڻهوء کي سامهون پا اڀا هون اني ٻئي حرڪت ڪيون ته ان کي ڪيترو جي ماڻهوء کي تهذيب کان ڪريل سمجهين جي هني وٽ اڀي جو طريقو ناهي. الله چئي ٿو قوموا لله قانتين. نماز ۾ اڀيڻو ته عاجزيء سين، انڪساريء سين ۽ عبادت جي حالت ۾ اڀيڻو. اڪثر ڏٺي ۾ اچي ٿو ته نمازي نماز پڙهين پيا پڻ لکارار هڪڙي پڳ تي اڀا آهين لکارار ٻئي تي اڀا آهين ائين کوٽو کنگهين پيا اني ڦنين پيا اهي نماز نماز ناهي رڪوع سجدي ۾ پڻ ڏاڍي غفلت ٿئي ٿي امام رهيو امام جي نماز امام کان مود رڪوع سجدو ڪرڻو اهي مناسب ناهي. امام پٺيان صفا ڍر سين سجدو رڪوع ڪرڻو اهي مناسب ناهي. صفا اهڙو ڍرو امام سجدي ۾ ويو اڃا اهي رڪوع مان سنئون پيو ٿئي اهڙو اني امڪ جڳهه تي اهڙا هئين ته صفا ڍرا اڇا ني امام کي ئي ناري پيو امام ڀيرو اڃا الله اڪبر ناهي ڪئي امام نميو تنهن ڀيرو ئي رڪوع ڪري ويو اهي صحيح ناهي نماز خيال سان پڙهي کپي علامه ابن قيم رحمة الله عليه فرمائين ٿا ته اڄ جي دور جي مسلمانن جي نماز پنجين قسمن جي آهي نه جيڪو ئي لکارڻ مکي پيا اڏائين لکارڻ مڇر پيا اڏائين ڪو مٿي تان هٿ پيا ڦيرين ڪو هيڏانهن ڪو هوڏانهن ڪو جيئن چيو اها وار کجائين پيا اي مناسب ناهي اني عمل ڪثير جي وجه سان نماز ترٽي وڃي ٿي ڪثير ججو عمل نماز ۾ صحيح ناهي ها ائين جي ٿورو گهڻو هٿ هيڏا هوڏا انجان ۾ ويندو رهيو اني نماز ۾ پابنديء سين ارڪان حدود ادا ڪيا کپي علامه ابن قيم رحمة الله عليه فرمائين ٿا ته مسلمان جي نماز پنجين قسمن جي آهي هڪڙي هوء نماز، نمازي نماز پڙهي ٿو پر صحيح وضو ناهي ڪئين، وقت جي پابندي ناهي رکين، نه نماز جا حدود تنهن جي پابندي رکين نه ارڪان جي پابندي رکين. اهڙو شخص ان جي نماز ئي ظالم آهي ۽ ان جي نماز جي باري ۾ الله پڇندو جي تو ايء نماز اهڙي ڪلا پڙهي. نماز قبول ته ڪين ٿيندي پر سامهين ٿي گناهه ٿئي ٿو، پڇاڻو ٿئي ٿو. ٻئي اهو نماز آهي جيڪو وقت جي پابندي ماڻهو رکي ٿو، حدود پابندي، ارڪان پابندي، وضو پڻ پابندي رکين ليڪن سڄي نماز وسوسي ۾ ان جي ويندي رهي. اهڙي نماز جيڪو رهي، اها نماز نماز ناهي. ان نماز جي باري ۾ محاسب يعني ان جي باري ۾ پڇاڻو ٿيندو. اها نماز محاسب آهي، قبول نه ٿئي. جڏهن ته ٽئي نماز جي ڏسون ته جيڪو حدود جو ارڪان جو پابند آهي يعني نماز جا حد، نماز جا ارڪان، وقت جي پابندي رکي وضوء صحيح ڪئي پڻ سڄي نماز ۾ وسوسي کي هٽائي جي ڪوشش ڪئي نماز مطلب هي جي عمل ڪثير وسوسي کي هٽائي جي ڪوشش ڪئي ته اهڙي نماز جيڪو رهي ان نماز جي باري ۾ پاڻ کي بچيو کپي اها نماز پڙهيو کرو پر ان کي ثواب ڪيئن ناهي ٿيو ڪيئن پڻ ثواب ان کي ٿيو نه چوٿين نماز. نماز قائم ڪئي مڪمل ان جا حق ارڪان حدود مڙهه وضو وضو صحيح ڪئي ان پاڻ ڏسون پيا مسو تي نل چالو پيا آهن ڳالهيون پيا ڪيئن موبائل چالو پيا آهن هڪڙا مسو ڪيئن ٻيو اچي ان کي هٿ ڏي اڌ مسو ڪئي وري هٿ ڏي ادا ٺيڪ ڪئي ته ڪيا اچي پيو وضو عبادت آهي ان ٽاڻي هڪڙي ٻئي کي هٿ نه ڏيو کي گڏجاڻي ڪرڻي هئي ته ٻار اڀا هو هي ماڻهو مسو ڪر لاء ته هل ڀل ڀاڪر وجهي هٿ ڏي خيريت پڇو ان کي مسو ٺاهي وضو ٺاهي ڪرڻ ڏيو. ٽي چوٿين نماز اها ته ارڪان حدود مڙهه مڪمل ڪئين پڻ ٿيو ائين جي هن جي دل اڃا ان ۾ ٻڏل آهي ته متان نه منهنجي نماز ضايع ٿي وڃي. ان دل ۾ وسوسو آهي نه عبادت ۾ دل ٻڏل آهي اها نماز قبول ٿئي. نماز ثواب جي لائق آهي. جڏهن ته جنهن شخص نماز ادا ڪئي، پنجين نماز، ان تمام رڪوع، سجدا، وقت، ٽوٽل صحيح ارڪان سين ادا ڪئين، ان ۾ ڪوئي وسوسو نه هو، نه هڪڙي ٽنگ تي اڀو، نه کنگهيو، نه اوگهرايون ڏني، ۽ نه اهڙو کجائي، تمام رڪوع سجدو صحيح ڪئين، بس اهي جي نماز الله کي پسند آهي ۽ اهي جي نماز مقرب مان بنائي ڇڏي ٿي، مقبول نماز آهي ته نماز الله جي عبادت آهي. ان ۾ ٺاهي اڀيڻو کپي، رڪوع سجدو صحيح ڪيو کپي، ٻيو وسوسا نه کپي اني هٿ جي پڳ جي ٻئي حرڪت تنهن کان بچيو کپي. نبي جي زماني ۾ هڪڙي صحابي نماز ادا ڪئي، آپ صلي الله عليه وسلم فرمايو تو نماز ادا ج ناهي ڪئي، تنهنجي نماز نه ٿئي، ڪريلا نه ٿئي ته رڪوع سجدو ان ۾ صحيح نه هو. اني نمازي نماز پڙهي ٿو هيڏا هوڏا لوڻا ڦيري پيو جي پريان ڀت رهي گهڙيال رهيو ٻه ڪلر ڪهڙو آهي اي مڙهي چڪين پيو ڪري نماز ۾ الله جي نبي فرمائي ته جنهن شخص جي نظر آسمان ڏانهن وئي اهو انڌو ٿي ويندو مطلب ان جي نظر ويندي رهي هيڏا هوڏا نهارڻو نه اني رڪوع سجدو جپاٽي ڪري ٿو ته الله جي نبي صلي الله عليه وسلم فرمايو ته هي ته ڪاڳڙين جون ٺونگون آهن ان امام کان موندئي پن جو سر سجدي مان کڻي ٿو ته نبي صلي الله عليه وسلم فرمايو ته هن جو سر گڏهه جهڙو ٿي وڃي ته مطلب عبادت رهي عبادت ڪنهن کي صحيح ڪئي کپي ان ۾ پابندي رڪوع جي سجدي جي ڪئي کپي ان ٻيون حرڪتون تنهن کان بچيو کپي واخر دعوانا الحمدلله رب العالمين.